زماني جي بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون ته ڪشمور ۾ ريلوي اسٽيشن ڀرسان چوپائي مال جي پڙي کلي وئي آهي. ڊپٽي ڪمشنر جي شهر کي سيل ڪرڻ واري حڪم تي عمل نه ٿي سگهيو آهي. مال پڙي ۾ ايس او پيز تي عمل نه ٿي سگهيو آهي. سماجي وٿي ۽ ماسڪ جي استعمال جو به خيال نه رکيو ويو آهي. انهي حوالي سان اسان رابطو ڪيو آهي ڪشمور ۾ آواز ٽي وي جي رپورٽر احمد علي سيال سان. جي احمد انهي حوالي سان اپڊيٽ ڪجو اوهان وٽ ڪهڙا تفصيل آهن؟ جي ڪشمور جي رهندڙ ڪرونا وائرس جي بچاء لاء ايس او پيز تي عمل درآمد نه ڪرڻ واري حڪم کي آواز ورائي ڇڏيو آهي. ڪشمور ضلعي ۾ تيزي سان ڪرونا وائرس جي وڌندڙ ڪيسن جي باوجود چوپائي مال جي پڙي کولي وئي آهي. ڪشمور ريلوي اسٽيشن ڀرسان چوپائي مال جي پڙي ۾ هزارين ماڻهن جو ديهه موجود آهي. جيڪڏهن ته سماجي وٿي کي مڪمل طور تي نظرانداز ڪيو ويو آهي. ڪشمور ضلعي ۾ تيزي سان وڌندڙ ڪرونا وائرس جي ڪيسن ۾ ڪرونا وڌي ٻه شهري فوت ٿيڻ بعد ڊپٽي ڪمشنر منور علي. جي احمد وڏي مهرباني اوهان جي آگاهه ڪرڻ لاء.